وما حملتيها. ولا وحدة وما حملتيها، تعالوا شوف بالطف زينب شبيها. يا مريم ونا وحدة وما حملتيها، تعالوا شوف بالطف زينب شبيها. يتيمة والكفر بالطف سواها، يباريها بيسرها راس اخوها. يتيمة والكفر بالطف سواها، يباريها بيسرها راس اخوها. يا مريم ونا وحدة وما حملتيها، تعالوا شوف بالطف زينب شبيها. إذا شبه لهم عيسى انصلب جسمه وتألم، حسين على الرمح يقرأ الكهف راسه وتكلم. وذا مريم ابنها على الضرير جفوفه بلسم، شفاعتها الزكية البار فضلها على مريم. إذا مريم تجوع من السما بفضل الله تطعم، ترس حلق السما حسين الصبط واطعمها بالدم. الحر مقطعة وزينب تحاكيها، يا مريم ونا وحدة وما حملتيها. نحر مقطعة زينب تحاكيها، يا مريم ونا وحدة وما حملتيها. وحدة وما حملتيها، تعالوا شوف. المنتج والموزع الوحيد لهذا العمل مؤسسة الخليج الإسلامية، إدارة الإنتاج بشار الساعد. بالطف زينب شبيها، يتيمة والكفر بالطف سواها، يباريها بيسرها راس اخوها. يتيمة والكفر بالطف سواها، يباريها بيسرها راس اخوها. يا مريم ونا وحدة وما حملتيها، تعالوا شوف بالطف زينب شبيها. إذا عمرها ناح على المسيح وداوى الجروح، المسيح على الصبط ناح ونحب من شافه مطروح. وذا ونيت لما شفت دم روح الله مسفوح، تحير يا نحر زينب تهل دمعتها وتنوح. ملائكة السمع لمصابة تبكي وآدم ونوح، بكت كل انبياء الله على اخوها النحر مذبوح. يسيروا على رماح نحورها عليها، يا مريم ونا وحدة وما حملتيها. يسيروا على رماح نحورها عليها، يا مريم ونا وحدة ما حملتيها. ونا وحدة وما حملتيها، تعالوا شوف بالطف زينب شبيها. يا مريم ونا وحدة وما حملتيها، تعالوا شوف بالطف زينب شبيها. يتيمة والكفر بالطف سواها، يباريها بيسرها راس اخوها. يتيمة والكفر بالطف سواها، يباريها بيسرها راس اخوها. يا مريم ونا وحدة وما حملتيها، تعالوا شوف بالطف زينب شبيها. إذا عدكم يسوع على الخلق بالشدة يحضر، يا مريم وندبت بشدتك يحضرها حيدر. وإذا قسنا النسب قطع النسب زينب تصدر، لأن جدها النبي وحيدر أبوها وأمها كوثر. سبوا زينب يا مريم والقمر طاح وتوذر، مشت وين اخوها وجسمه ظل بلا يمن حي. نحير يا جرح زينب نواسيها، يا مريم وانا وحده وما حملتيها. نحير يا جرح زينب نواسيها، يا مريم وانا وحده وما حملتيها. تعالوا شوف بالطب زينب شبيها، يا مريم وانا وحده وما حملتيها. تعالوا شوف بالطب زينب شبيها، يتيمة والكفر بالطب سواها، يباريها بيسرها راس اخوها. يتيمة والكفر بالطب سواها، يباريها بيسرها راس اخوها. يا مريم وانا وحده وما حملتيها، تعالوا شوف بالطب زينب شبيها. الكواكب وي بعضها تضاربا مفجوعة لمره، عقب ما شافت الحفر سحق بالحومة صدره. دمع عين السما هدوم الارض حولها حمرة، بكى عليه الشجر ناح الصخر ما اعلى قدره. انحنت حتى السهام صابته وصار لها حضره، مشت زينب يسيره يسره وياها نحره. توضح آية التطهير سمعيها، يا مريم وانا وحده وما حملتيها. توضح آية التطهير سمعيها، يا مريم وانا وحده وما حملتيها. تعالوا شوف بالطب زينب شبيها، يا مريم وانا وحده وما حملتيها. تعالوا شوف بالطب زينب شبيها، يتيمة والكفر بالطب سواها، يباريها بيسرها راس اخوها. يتيمة والكفر بالطب سواها، يباريها بيسرها راس اخوها. يا مريم وانا وحده وما حملتيها، تعالوا شوف بالطب زينب شبيها. كلمات وألحان الشعر الحسيني أبو محمد الحميداوي، أداء الرادود الحسيني ملا لؤي البغدادي، الإخراج والهندسة الصوتية حسين الزهيري، الإشراف الفني رياض هاشم.